مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہداریں چاروکاں، شما ہر جاگہ ہر کجا شمئے زندمان وش با۔ انچو کہ ما زاناں کہ بلوچ ءِ زندگی چاہے کہ ایران ءِ تہ بیتیں کہ یا کہ پاکستانی قبضہ بلوچستان ءِ تہ بیتیں، آئی ہر فیلڈ ءِ تہا آئی سرا گرانی و جنجال ریاست ءِ جند ایر کنگا ایں۔ بلے بلوچ ءِ و ریاست ءِ تضاد ڈائگنوز بوتہ، درگیجگ بوتہ، بلے ہما بازیں سیاسی پارٹیاں کہ بازیں دانشوراں آیاں وتی رنگ ءَ ایشی گیش و گیوار کنگ ءِ جد و جہد ءَ کہ یک ہما راہ ءَ پیش دارگ ءَ آں۔ کسے دیم پہ ڈائریکٹ آزادی ءِ نیمگ ءَ روگ ءَ ایں، کسے گوشی کہ نہ ما پاکستان ءِ تہا جمہوری حوالہ ءَ رنگ ءَ سیاست کناں اور جمہوری رنگ ءَ پاکستان ءِ فیڈریشن ءَ مناں۔ اور بازینے گوشگ ءَ ایں کہ مارا پاکستان ءِ سرا انگتاں اوست و امید ہستاں، پمیشکہ ما پاکستان ءَ را جمہوری ملکے زاناں اور پاکستان ءِ تہا جمہوری سیاست کناں۔ پاکستان ءِ تہا جمہوری سیاست و نواب خیر بخش مری ءِ فلسفہ چے رنگ ءَ دیما روت اور این ڈی پی کہ جوڑ بوتہ، ایشی مول و مراد چی آں؟ مرچی ما ہمیشی سرا گپ کناں کہ مئے مرچی مہمان ایں، واجہ شاہ زیب، ایڈوکیٹ شاہ زیب بلوچ کہ آ وت بی ایس او ءِ سنگت ہوں بوتگ اوں، یک بری مسنگ ہوں بوتگ اوں، گار و بیگواہ کنگ بوتگ۔ پدا بار کونسل، بار ایسوسی ایشن حب ءِ پریزیڈنٹ و صدر بھی ہستیں۔ بلے شاہ سیاسی حوالے ءَ اے واجکاراں گوں ڈاکٹر عبدالحئی زیاں ہوار یک پارٹی جوڑ کو کہ آ این ڈی پی ءِ نام ءِ سرا ایں۔ این ڈی پی پرچہ جوڑ بو اور این ڈی پی ءِ جوڑ کنگ ءِ مول و مراد چی آں؟ آیا اے دگہ سرفیس انچو پارٹیانی ہستی ءِ بوگ ءَ چہ ابید انگت ءَ اے این ڈی پی ءِ جوڑ کنگ چہ قسم ءِ میسجے، یک پیغامے، یک وش مستاگے پہ بلوچ راج ءَ کاری؟ گڑا مرچی ما اوورآل گپ کناں این ڈی پی اور بلوچستان ءِ سیاست ءِ سرا گوں واجہ شاہ زیب بلوچ ءَ۔ جی، السلام علیکم شاہ زیب صاحب، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام، واجہ وش جوڑ ئے، خیریت ئے؟ شکر، سلامت بات ئے۔ منتوار کہ تو آہتے، مرچی مارا دست کپتے، ما گوں پوڈکاسٹ ءَ۔ مئے چونا شمئے پارٹی ءِ حوالے ءَ، اسٹوڈنٹ لائف ءِ حوالے بگر تک ہرچ کوسچنے کیت مئے ذہن ءَ کہ شمئے ایکٹیویٹیز انت تو گون بوتگ، مئے کوشش کناں ہمیشاں ایر کناں۔ بلے بندات ءَ تو کمو وت مئے چاروکاں گوشے کہ تو انوں وتی این ڈی پی ءِ آرگنائزر ئے اور بار کونسل ءَ، کمو وتی پجاروکی ءَ کنائینے۔ جی، شم جان منتوار، شمئے کہ استے این ڈی پی موقع داتگ کہ N D P as a central organiser ما کہ استے وتی نمائندگی پارٹی پکنی۔ شم جان، ما کہ استے اے وہدے کہ استے نیشنل ڈیموکریٹک پارٹی ایشی ما سینٹرل آرگنائزر ہوں۔ او دومی، ما ڈسٹرکٹ بار ایسوسی ایشن حب ءِ پریزیڈنٹ ہم ہستوں۔ ہمے کجام کہ بار، ڈسٹرکٹ بار ءِ کجام کہ ہستی، آئی ما پریزیڈنٹ ہم ہستوں، ڈسٹرکٹ بار ایسوسی ایشن حب ءِ۔ اور اے وہدے کہ استے ایز اے پارٹی ما سینٹرل آرگنائزر ہوں۔ جی، منتوار۔ اچھا، بندات کناں کہ چونا تئی پولیٹیکل ہسٹری بابت ءَ کہ کمو بی ایس او ءِ حوالے ءَ تو پولیٹکس کرتگ، سیاست بوتگے، سرگرم بوتگے، اور ایشی ءَ چہ ابید تو خیر بخش مری ءِ ہوں پکر ءِ منوگرے ئے۔ تو مزاحمت ہر وہداں مزاحمتی سیاست کرتا، اور انی تو پدا شما یکدم این ڈی پی جوڑ کرت اور دگہ پارٹی ہوں ڈاکٹر عبدالحئی زیاں ہوار۔ ایشاں، ایش پچی سرپد باں کہ بدلیاں یا کہ این ڈی پی ہما پارٹی ءِ شیپ ایں؟ این ڈی پی ءِ جند ءِ مول و مراد چی ایں؟ اور شما پارٹی جوڑ کو، ہما خاکہ چی ایں شمئے ذہن ءِ تہ کہ ما این ڈی پی ءَ زوراں بلوچستان ءِ کاربنداں؟ شم جان، اصل ءَ منی کجام کہ پالیٹکس اسٹارٹ بوتا، ہما اسٹوڈنٹ دور ءَ، ہما 2004 ءَ، کجام وہدے کہ ڈاکٹر امداد بی ایس او متحدہ ءِ چیئرمین بوتگ اتنت۔ او ما آ وہدے کہ است اسلامیہ کالج پشاور ءِ گریجویشن ءَ من کنگ بوتگوں اور اسٹوڈنٹ بوتگوں، بی اے اسٹوڈنٹ بوتگوں۔ تو بی ایس او متحدہ من جوائن کتا، پدا 2005 تک ما پشاور ءَ فارغ بوتا، پدا باقاعدہ دا گراؤنڈ ءَ تات کوئٹہ ءَ۔ گڑا باقاعدہ ما ایکٹیو بوتا، 2005 باقاعدہ من ایکٹیو بوتا، 2006 ءَ پدا ما لا کالج ءِ فرسٹ ما یونٹ سیکرٹری من بوتگوں۔ پدا ڈپٹی جوائنٹ سیکرٹری بوتا زون ءِ، ہمے کہ است زونل پریزیڈنٹ آ ٹائم سلام صابر صاحب بوتا۔ پدا آ ٹائم پدا کہ است سنگل بی ایس او ءِ رند کہ است من بی ایس او بشیر زیب گروپ ءِ تہ من جوائن کو۔ پدا بشیر زیب گروپ، پدا بی ایس او آزاد جوڑ بو۔ تو پدا سلام صابر ءِ رند پدا ما شال زون ءِ کہ است پریزیڈنٹ جوڑ بوتا، جنرل باڈی ذریعہ۔ اور عمران بلوچ منی جنرل سیکرٹری بوتگ اتنت۔ اور اشی علاوہ کہ است پدا ما 2009 ءِ تہ پدا ما سینٹرل کمیٹی تات۔ اور سینٹرل کمیٹی تہ پدا کہ است 2012 تہ پدا من بی ایس او آزاد ءَ فارغ بوتا، فروری تہ۔ اور کونسل سیشن سے ماہ ساری ما فارغ بوتا۔ اور 2012 کجام کونسل سیشن بو، کونسل سیشن رند باقاعدہ ما فارغ بوتا، بنیادی رکنیت شم فارغ بوتا۔ پدا آئی رند تقریباً 2018 ءِ تہ ہمے لہتیں سنگت بوتگ اتنت ہما وہدے دورے۔ اما پدا یک نوکیں سیاسی حکمت عملی، سیاسی جماعت نیمگ ءَ اما تیاری کتا کہ بھئی یک نوکیں سیاسی جماعت جوائن کناں۔ لیکن چوش گراؤنڈ ءِ تہ اما ایکٹیو سیاسی یک جماعت من نہ دیست۔ پدا بحالت، پدا دگہ ہم آپشن نہ بوتا۔ پدا ڈاکٹر عبداللہ صاحب گوں ہما یک انضمام نیمگ شتا اور ڈاکٹر عبداللہ صاحب کجام کہ بلوچستان نیشنل موومنٹ بوتا۔ آ وت مثال آ ایشرا ختم کو، پدا ہمے یک کجام سنگت بوتگ ات، ہما باقاعدہ یک انضمام شکلے ہما اختیار کتا 2018 تہ باقاعدہ نیشنل ڈیموکریٹک پارٹی ہما بنیاد ایر کتا۔ ڈاکٹر صاحب کسے ایز اے آرگنائزر ات، من as a deputy organiser N D P, ہما کسے کجام کہ بنیاد است، فاؤنڈیشن است، ایشرا ہما ایر کتا۔ نو ہما 2018 شہ ہمے این ڈی پی ایکٹیویٹیز کسے چلگ اتنت۔ مطلب این ڈی پی اور بی این ایم ہے، ڈاکٹر ہی ڈاکٹر عبداللہ صاحب کجام وہدے کہ نیشنل پارٹی 2013 تہ کانسٹیٹیوشن ایشی فارغ کتا، تو ڈاکٹر عبداللہ صاحب وتی ہما کونیں بلوچستان نیشنل موومنٹ واپس ایکٹیو کتا۔ جی، تو بلوچستان نیشنل موومنٹ نام سرا۔ آ پارٹی نام بوتا بلوچستان نیشنل موومنٹ۔ شما این ڈی پی جوڑ کرتگ ات، پدا گوما یک جا انضمام بوتے؟ نہ، این ڈی پی پدا ہما مشترکہ چے، ہمے ڈاکٹر عبداللہ صاحب گوں دو سے میٹنگ بوتا، ہما گوشتا کہ تو بلوچستان نیشنل موومنٹ نام ختم کر، نوکے یک منشور گوں نوکے یک سیاسی جماعت جوڑ کنا اور نیشنل ڈیموکریٹک پارٹی ہمے لفظ سرا کسے ہمے پدا اتفاق کتا۔ شما لہتے سنگت یعنی کہ اے ٹیم ءَ وتی پارٹی نام نہ داتگ انچو گروپ شکل ءَ؟ نہ، آ ٹیم ءَ پرچہ ما بی ایس او آزاد کہ فارغ بوتا، ہمے چونے ذہن ءِ تہ ہمے چیز زیادہ بوتا کہ ما بلوچ نیشنل موومنٹ جوائن کنا، خلیل بلوچ گروپ ہما ٹائم نے۔ لیکن بی این ایم آ وہدے کسے گراؤنڈ ءِ تہ ایکٹیو نہ بوتا۔ تنک وقت کہ گراؤنڈ ءِ تہ آ وڑ ایکٹیو نہ انت۔ پدا ہمے گوں دگہ پارلیمانی کجام کہ سیاسی جماعت بوتگ اتنت، بی این پی مینگل، نیشنل پارٹی، عوامی، ہمے پارلیمانی کجام کہ مثال اشی ہما سیاسی طرز رویہ بوتگ اتنت یا ریاست ءِ تہ توکا اشی کجام کہ گٹ جوڑ بوتگ اتنت، ہمے ذہنی انڈرسٹینڈنگ آ جماعت گوں آ وڑ نہ بوتگ اتنت۔ تو پدا گڑا ہما کسے باقاعدہ این ڈی پی یک نوکے منشور، نوکے پروگرام گوں ہما ڈاکٹر عبداللہ صاحب گوں یک انڈرسٹینڈنگ ڈیولپ کو کہ تو وتی ساری کجام کہ تئی پروگرام بوتگ اتنت یا پلان بوتگ اتنت بی این بلوچستان نیشنل موومنٹ ءِ، آئرا تو ختم کنے اور نوکے یک منشور گوں، یک پروگرام گوں ہما یک این ڈی پی بنیاد ایر کنا۔ کجام کہ بلوچستان ءِ موجودہ گراؤنڈ ریئلٹیز است، ہما گراؤنڈ ریئلٹیز مطابق۔ تو یک بری مسنگ بوتگ ات نا، تر برتگ اتش۔ ایشا جی۔ این ڈی پی ءِ ساری ءَ رند بی ایس او دان زمانگ ءَ؟ 2009 ءِ تہ، 26 مارچ 2009 ءِ تہ منا کوئٹہ مسجد روڈ شہ کسے پاکستان ریاستی کجام خفیہ ایجنسی است، آ کسے منا برتگ اتنت۔ اور 3 ماہ کسے ما اشی ہما عقوبت خانہ ءِ تہ بوتگوں۔ اچھا، تو گوشگ ءَ ات کہ ما ڈاکٹر 17 جون 2009 ءِ تہ پدا ما ریلیز بوتگ۔ 3 ماہ یعنی داشتگ اتش۔ 3 ماہ، جی۔ نوں تو پیسر گوشگ ءَ ات کہ ما گوں ڈاکٹر عبداللہ صاحب نشتگاں اور ما سوچتا یا جیڑتا کہ یک نوکیں سیاسی پارٹی دیما بیاراں۔ گڑا ہما نوکیت چی آں این ڈی پی ءِ تہ کہ آ پارٹیانی تہ نیستاں؟ اصل اے وہدے کہ ہستے، کجام چنکس کہ سیاسی جماعت ہستے، آ کہ کمپرس گوشنتے۔ مثال، اگہ من اے وہدے سمجھی کہ اے وہدے کہ ہستے دو نقطہ نظر انت بلوچ نیشنلزم ءِ تہ۔ یک ہما کہ آ غوث بخش بزنجو ءِ کجام کہ اسکول آف تھاٹ ہستے، نقطہ نظر ہستے، آئے منوک انت۔ آئے پشتا روک کجام کہ سیاسی جماعت ہستے، بی این پی مینگل ءِ، بی این پی عوامی انت، نیشنل پارٹی انت، کہ آ کہ ہستے باقاعدہ غوث بخش کجام کہ قول و فکر ہستے، ہائے مطابق ہستے، آ وتی سیاسی ایکٹیویٹیز دیم برگ اتنت۔ لیکن یک دومی اور آ ٹوٹل سیوک نیشنلزم بنیاد کہ ہستے، آ باقاعدہ وتی جدوجہد دیم برگ اتنت۔ یک سیاسی، ہما کہ بلوچ قوم پرست سیاسی جماعت ہستے، آ کہ ہستے ایتھنک نیشنلزم بنیاد کہ ہستے وتی جدوجہد دیم برگ اتنت۔ آ ٹوٹل کہ ہستے خیر بخش مری، بابا مری کہ ہستے کجام کہ قول و فکر ہستے، ہمائے مطابق کہ ہستے آ وتی سیاسی جہد برگ اتنت۔ تو چونکہ ہمے وابستگی ایز اے اسٹوڈنٹ دور تا ہما کہ ہستے نواب خیر بخش مری کہ ہستے قول و فکر منوک مردم بوتگ اتنت۔ اور ہمے وجہ اش کہ ہستے ہمے گراؤنڈ تا چوش دگہ سیاسی جماعت موجود نہ بوتا کہ ہما بابا مری کجام کہ قول و فکر بوتگ اتنت، آئرا کہ ہستے دیما ببارتگ اتنت۔ تو ہمے وجہ اش کہ استے پدا ما این ڈی پی بنیاد ایر کرتا۔ آئی تہا ہمے مقصد ہمیش بوتا کہ دیما کہ استے کجام کہ بابا فکر استے یا کجام کہ ہما کہ سیاسی یک ویژن گوں کہ استے یک وتی لیگیسی تا میراث تا یل داتا، آئرا آ جدوجہد ما دیما برن۔ لہذا ہما مقصد ہمیش بوتا کہ گراؤنڈ تا انچو یک پارٹی بہ بی کہ بابا مری ہما فکر ءَ کہ استے دیما بہ بارت۔ لہذا اے وہدے کہ استے گراؤنڈ تا چوش دیگہ سیاسی جماعت من نہ دیستا کہ بابا مری ہما سوچ فکر گوں آ کہ استے عام عوام پبلک گوں کہ استے آ یک انٹریکشن آئی بہ بیتی۔ گڑا ڈاکٹر عبدالحی اگر تو چارے کہ 1970 ءَ چہ بگر تاں کہ آخری عمر ءَ آئی فلسفہ، نظریہ دگہ بوتگاں، آئی پارٹی و مطلب اگینسٹ تو گوشت کرت کنے نا کہ نواب خیر بخشی ءَ۔ گڑا آخری عمر ءِ تہا اے پلیٹ فارم ءِ سرا یا خیر بخش مری ءِ فکر ءِ سرا پارٹی جوڑ کنگ، اے چی ات؟ بابا مری حوالے ڈاکٹر عبدالحی صاحب ءَ اکثر ما ایش گوں ڈسکس کتن۔ ڈاکٹر عبدالحی صاحب چون آ گوشتا کہ ما وت پریکٹیکلی گوشتا، گوشی ما کہ استے غوث بخش بزنجو ءِ فکر ءِ منوک مردم نہ اوں۔ لیکن آ پریکٹیکلی اگر، لیکن آ کہ استے مثال اگر ما دیستا کہ بعض جگہ بابا مری گوں آمک مزاحمتی سوچ بوتا یا آئی گوں آئرم کہ استے فالو نہ کتگ اتنت۔ نوں اما کجام وہدے کہ این ڈی پی بنیاد ایر کتا، ہمے لہتے سنگت بوتگ اتنت کہ اما گوشتا کہ اے وہدے کہ استے گراؤنڈ تا کار کنگ ءِ ہاتر یک انچو سیاسی فگر ءِ ضرورت استے کہ اما را کہ استے یک جدوجہد گوں کہ استے اما اشرا اوار پہ کنے۔ اور آ وہدے کہ استے ما سوائے ڈاکٹر عبدالحی صاحب دگہ ہمے گوں آپشن ہم نہ بوتا کہ آئے ذریعہ کہ استے اما یک سیاسی جدوجہد باقاعدہ آغاز کنا۔ اور ہمے سوچ ہمیش بوتا کہ آہستہ آہستہ ڈاکٹر عبدالحی صاحب کجام کہ نظریہ استے، فکر استے، چونکہ نواب اکبر خان بگٹی صاحب ما دیستا کہ آخری وہدے کہ استے آئے وتی سیاسی سوچ ٹوٹل بدل بوتا۔ تو ہمے سوچ ہم ہمیش بوتا کہ ہم آہستہ آہستہ ڈاکٹر عبدالحی صاحب کجام کہ سیاسی فکر استے، سوچ استے، ایشرا کہ استے ہما مکمل نواب خیر بخش مری کجام کہ سیاسی فکر استے، ایشی گوں ہمگام کنا، اوار کنا۔ لیکن ڈاکٹر حئی صاحب ہما دیست کہ ہما مثال ہمے آ یک سیاسی والے یک پختہ ذہن بوتا، آ کہ استے مثال اے چیز ہاتر تیار نہ بوتا، آخری وہد اسکان تیار بوتا، نہ بوتا کہ ما ڈاکٹر بابا مری کہ استے کجام کہ قول فکر استے ما ہما مطابق بچلی۔ پدا آہستہ آہستہ ہمے درمیان یک اسپلٹ پیدا بوتا۔ ہمے کہ شمئے بحران اتکگ اتاں پہ ڈاکٹر عبدالحی، یعنی شما جدا بوتے، آئی وجہ چی ات؟ ہمے نظریہ فکر ءِ سر بوتگ ات یا دگہ انگتاں ہست؟ دو، یک سیاسی اسپلٹ ہم بوتا اور یک بنیادی اسپلٹ وجہ کہ استے سیاسی بوتگ اتنت، لیکن آئے یک ہمے درمیان ڈویژن پیدا بوتا، پشتا کہ استے یک انتظامی مسئلہ بوتا، انتظامی اموری۔ ڈاکٹر حئی صاحب کہ استے مثال سیاسی حوالے آ باقاعدہ مثال ہمے یک اختلاف اکثر ہمے پرچہ ڈاکٹر حئی سربراہی تا ما چار سینٹرل آرگنائزنگ کمیٹی اجلاس اٹینڈ کتا اور آئی کوشش ہمیش بوتا کہ ودن فیڈریشن اما وتی رائٹس نے گپ بکننتے۔ دومی، پارلیمنٹ کہ استے، آ کہ استے یک پرائم سورس جوڑ کتا کہ بھئی مثال ہمے پارلیمنٹ، پارلیمانی سیاست ای ذریعہ کہ استے اما وتی جمہوری حقوق نے زرت کت کنا۔ تو ہمے بعضی جگہ کہ استے اختلاف بوتا، ڈیبیٹ بوتا، ڈسکشن بوتا، لیکن اما دیستا ڈاکٹر صاحب بجائے اما ڈیبیٹ ڈسکشن انکریج کنگے آ یک وتی اما ڈکٹیٹوریل یک ایٹیٹیوڈ اختیار کرتا اور کوشش کرتا کہ وتی گپانی زبردستی مسلط کنگ ءِ کوشش کرتا۔ تو بعضی ہما سینٹرل کمیٹی تو محسوس کو کہ اکثریت یک فیصلہ زورگ اتن، ڈاکٹر صاحب کہ استے ہما اکثریت فیصلہ نے کہ استے سبوتاژ کنگ اتن۔ دومی پدا ہما اے چیز نے انگا ہما نظر انداز کتا کہ بھئی پیر بزرگ انتے، مثلاً انتے کمو ایڈجسٹ کنگی انتے، اور تاکہ جدوجہد دیما کہ استے مزید دیما رو۔ لیکن اسپلٹ سچویشن ہما ٹائم پیدا بو کہ ادا پاکستان ڈیموکریٹک موومنٹ جوڑ بو 2020 تہ اور 2021 تہ۔ اور ہما پاکستان ڈیموکریٹک موومنٹ تہ اے نام ہم تجویز کنندہ کہ استے ڈاکٹر عبدالحی صاحب ہمود بوتا، اے لاہور تہ یک وکیل کانفرنس بوتا، ہمودا کہ استے ہمے نام تجویز کنندہ ہم ڈاکٹر عبدالحی صاحب بوتا، پاکستان ڈیموکریٹک موومنٹ۔ ہمودا پدا شہباز شریف کہ استے ڈاکٹر صاحب جست کو کہ بھئی آیا این ڈی پی کہ استے رجسٹرڈ انتے الیکشن کمیشن تہ، الیکشن کمیشن آف پاکستان تہ۔ تو ڈاکٹر حئی صاحب گوشتا جیو رجسٹرڈ انتے، جبکہ آ ٹائم رجسٹرڈ نہ بوتا، آ رجسٹر بوتا بلوچستان نیشنل موومنٹ نام سرا، 96 تہ ڈاکٹر حئی نام سرا رجسٹر بوتا۔ تو پدے ہمارا معلوم نہ بوتا، ڈاکٹر صاحب کہ استے ہمارا کہ استے بائی پاس کتا، پورا سینٹرل کمیٹی بائی پاس کتا، منا as a deputy organiser by پاس کتا، شتا الیکشن کمیشن آف پاکستان تا، ادا بی این ایم نام چینج کتا، نیشنل ڈیموکریٹک پارٹی جوڑ کتا اور ادا کہ استے شو کتا کہ ہمیں باقاعدہ کونسل سیشن بوتا اور کونسل آئی تا کہ استے ڈاکٹر حئی صاحب ایز اے صدر الیکٹ بوتا، من جنرل سیکرٹری الیکٹ بوتا، پورا یک کیبنٹ جوڑ کتا، یعنی یک جگاڑے، سیاسی جگاڑے۔ پدا ہمارا کہ ایویڈنس دست کپتا، پدا ڈاکٹر صاحب گوں ہما اختلاف وتی کہ بھئی یہ تو سیاسی اصول کہ استے تو پرشتگے، چون کونسل سیشن نہ بوتا اور تو ادا شتگ کونسل سیشن اعلان کرتگے۔ اور تو ادا شو کتگے، گوشی بس من نو فیصلہ کرتا، نو شمار منگی۔ تو اے چٹ یک ڈاکٹر صاحب ادا ریڈ لائن کراس کتا، پدا ہما ادا یک شدید اختلاف بوتا سینٹرل کمیٹی۔ پدا ہما سینٹرل کمیٹی میٹنگ لوٹائینتا، سینٹرل کمیٹی میٹنگ توکا اکثریت رائے ہمیں فیصلہ زو کہ ڈاکٹر صاحب یک تنظیمی ڈسپلن خلاف ورزی کرتا اور وتی کجام کہ عہدہ استے، آ عہدہ کہ استے یک ناجائز فائدہ زرتگ اتنت، لہذا کہ استے ڈاکٹر صاحب ہما کجام کہ ہما 3 ماہ تر معطل کرتا اور 3 ماہ اس کو مزید ہما ڈاکٹر صاحب انتظار کو کہ آ کہ استے وتی ہمیں عمل کہ استے صحیح کنتے، لیکن آ صحیح نہ کو، پدا باقاعدہ ہما ڈاکٹر صاحب پارٹی ہما بنیادی رکنیت شم فارغ کتگ اتنت۔ پدا ما ایز شمئے چی، شمئے فیوچر مستقبل شما چی سوچتا کہ پارلیمنٹ روگی نہیں؟ اصل پارلیمنٹ روگ ء، ایشی ریفیوز کنگ ء، سیاسی ہما کجام کہ عقلی، گوشنتے نا کہ یک ریشنل تھنکنگ کنگی ایشی تا عقلی سوچ گوں اے فیصلہ زورگی انت۔ اے وہدے کہ استے نیشنل ڈیموکریٹک پارٹی باقاعدہ یک فیصلہ نہ زرتا، پرچہ ہمے طریقے سے کونسل سیشن نہ بوتا اور اے چیز باقاعدہ ہما فیصلہ، اے برڈن ہما شفٹ کتا وتی کونسل سیشن تک کہ ایشی را کہ استے ہما باقاعدہ پارلیمانی سیاست روگے یا نہ روگے کہ استے ہما اعلان باقاعدہ کونسل سیشن تک کنندی۔ نو طریق سے ہمے کونسل سیشن نہ بوتا، لیکن اے موجودہ پوزیشن تا این ڈی پی کجام کہ موقف ہستے، ہمے چیز ہستے کہ بھئی پارلیمانی سیاست ہما پکنے، اے وہد ریاست کجام کہ پارلیمان استے، آئے کجام کہ نیشنل اسمبلی یا مجلس شورا گوشنتے، آئے کجام کہ ڈومیننٹ ادارہ استے، آ کہ استے مثال ہمیں نیشنل اسمبلی انتے، قومی اسمبلی گوشنتے۔ نو قومی اسمبلی سیٹ کہ استے اے وہد 342 انتے پورا پاکستان ء، اور 175 سیٹ کہ استے پنجاب ء گے۔ اور آئے کجام کہ مائنورٹیز استے، آ مائنورٹیز کہ استے مثال آئے 30، 34 آئے ممبرز انتے، زالبول انی کہ استے 34 ممبر انتے۔ اور آئے تو کمپیئر کنے بلوچستان گوں تو بلوچستان قومی اسمبلی تا سیٹ کہ استے 18 انتے۔ نو پنجاب کجام کہ مائنورٹی استے، بلوچستان قومی اسمبلی آ کہ بلوچ پشتون مشترکہ یک اسمبلی انتے۔ آئے 18 اگر یک جگہ ببنتے ہم آ مائنورٹی مقابلہ کت نہ کناں۔ لہذا اے وڑ پارلیمنٹ تا روگ کہ آئے تا ہمارا کہ استے نہ اختیار استے، نہ گوشداروک کس استے، یک ربر اسٹمپ وڑ کہ استے استعمال بیگ اتنت۔ دومی پارلیمنٹ روگ ہاتر یک آئے کجام کہ پاکستان کجام کہ کانسٹیٹیوشن استے، آ گوشی ون ووٹ سیکرٹ بیلٹ۔ نو ادا بلوچستان تے کجام کہ ووٹنگ الیکٹورل پروسیس ہم دیستا کہ ٹوٹل ایجنسیز انی کہ استے انفلوئنس استے۔ یعنی اگر تو ادا ما اگر یک اسمبلی روگ ہاتر اگر اما الیکٹورل پروسیس ذریعہ کہ استے اما اسمبلی جوائن پکنیم، آ اما کت نہ کنہ تا ما اس کن کہ استے ایجنسیز انی آشیرواد امر نہ رستگ اتن۔ اور ایجنسی کہ ترا سپورٹ کنتے، آئے مقصد پشتا ہمیشہ کہ تو کہ استے اسمبلی توکا تو کہ ایجنسیز انی کجام کہ فیور تے گپ استے، معاملات استے، سیاسی معاملات استے، آئر دیما ببرے۔ لہذا اے وہد اما گراؤنڈ ریئلٹیز ہمیشہ کہ پارلیمانی سیاست کنگے۔ اگر این ڈی پی اے نیمگ رو، آ وتی وہد ہم ضائع کنتے۔ او ہما کجام کہ بابا خیر بخش مری کجام کہ قول و فکر استے یا فلسفہ استے، آئے سوچ بوتا، آئے ہم کہ استے یک متصادم یک رائے بی۔ لہذا اے وہدے گراؤنڈ ریئلٹیز ہمیشہ کہ اما پارلیمانی سیاست نیمگے زیادہ اما فوکس نہ کتا کہ اے نیمگے اما رون۔ گڑا ایز اے پارٹی شما چی، خیر نواب خیر بخشی آئی سر گپ کنگ دگر نیمگے، بلے پارٹی سر کمو گپ کناں۔ گڑا پارٹی کہ گراؤنڈ موجود ہیں، مطلب ما ہمے گپ پیسر گوشگ اتاں کہ بازیں پارٹی ہستاں کہ مطلب نیشنل پارٹی ہیں یا کہ بی این پی عوامی ہیں، بی ایل پی مینگل ہیں، مطلب قوم دوست و قوم پرستاں۔ تو آنی ابید شما وتی پارٹی کہ جوڑ کو، پارٹی شما مطلب ہما خاص ٹارگیٹ یا گول فرض کن چی حوالہ شما کار کنگا ہے؟ فرض کن تو شے کہ ما پارلیمنٹ نہ رہاں اور تئی بلوچستان تہ ریسورسز آں، مطلب برگ بوگا آں، یا کہ پاکستان تہ کانسٹیٹیوشن کہ تہ رائٹس آں، فرض کن 18می ترمیم چہ بگر ترا یک یہ چیز امپلیمنٹ نہ بوت، نہ رسگا ایں۔ گڑا اے چیزاں شما چون فیس کنے اور شما کارانی فوکس چی انت، چی سر کار کنے شما؟ اچھا، اے یک چیز کلیئر من بکنی کہ پارلیمانی سیاست آ یک ٹولے کہ تو وتی ہما سیاسی توار، سیاسی ہما آواز کستا تو دیم برے۔ لیکن پاکستان تہ اے پارلیمانی سیاست کہ استے آ باقاعدہ ایجنسیز انی دستا یک ٹول جوڑ بوتا، محکوم اقوام انی کہ استے کمزور کنگ یاتر۔ نوں اے وہدے کہ استے بلوچستان نیشنل پارٹی مینگل کہ استے سیاسی، پارلیمانی سیاست کنگ اتنت۔ نیشنل پارٹی کہ استے سیاسی، ہما پارلیمانی سیاست کنگ اتنت۔ بی این پی عوامی کہ استے آ پارلیمانی سیاست کنگ اتنت۔ اور ہر سے سیاسی جماعت کہ استے آ وترا کہ استے قوم پرست سیاسی جماعت گوشگ اتنت۔ لیکن اما دیستا کہ 98 تا کجام وہدے کہ 28 مئی بی، سردار اختر ایز وزیر اعلیٰ بلوچستان تا چاغی تا ایٹمی دھماکہ بی۔ نیشنل پارٹی کجام ٹائم ڈاکٹر مالک وزیر اعلیٰ بی، باقاعدہ سی پیک کے باقاعدہ معاہدہ بی، اور آ گوشی کہ بھئی ما، ایز برند کجام وہدے کہ سردار اختر اور ڈاکٹر مالک حکومت ختم بی، آ گوشی کہ ہمارا معلوم نہ بوتا کہ چاغی تا کہ استے ایٹمی دھماکہ بوتا، اور ڈاکٹر مالک گوشی منا معلوم نہ بوتا کہ سی پیک کے مندرجات چے بوتا کتن۔ لہذا اے صورت تا نیشنل پارٹی و بی این پی مینگل آ کہ استے ہما حقیقی کجام کہ جدوجہد کنگی انت بلوچستان تا گراؤنڈ ریئلٹیز مطابق آ سیاسی جہد آ کنگ نہ انت۔ و باقاعدہ ما ریکوڈک تا ما کجام کہ خاص کر نوں 2022 تا عمران خان حکومت کہ استے بیرک گولڈ گوں کہ معاہدہ کتا، پدا پی ڈی ایم حکومت آت، ایشی کہ استے باقاعدہ کجام عمر عطا بندیال چیف جسٹس پاکستان سپریم کورٹ آ کہ استے باقاعدہ کہ استے ہمیں ریکوڈک معاہدے کہ استے پاکستان آئین اور قانون مطابق ایشی کہ استے منظور کرتا۔ اچھا، پدا بلوچستان اسمبلی کہ استے باقاعدہ وتی منرل کجام کہ اختیارات بوتگ انت، آئرا کہ فیڈرل گورنمنٹ کہ استے ایشی ٹرانسفر کنکرنٹ لسٹ تمام کو، یعنی نیشنل اسمبلی اختیارات دات۔ نو اے درا صورتحال تا اسمبلی تا نندوک ہمیں بی این پی مینگل ہم بوتا، نیشنل پارٹی ہم بوتا، لیکن یک روچ ہم نہ اشکتا کہ اسمبلی توکا یک شور شرابہ کتا، یک احتجاج کتا کہ بھئی شما ریکوڈک تا وقت بلوچ سائل وسائل یعنی کہ استے سودا جنگ اتنت۔ نو اے ظاہر بی کہ کجام کہ پارلیمانی سیاسی جماعت ہستے، اے وہد نندوک انت، آ کہ استے وتی کنٹرول اتن انت، باقاعدہ آئرا کہ استے کنٹرول شہ دگہ نیمگ کنگ اتنت۔ آئی مفادات کہ استے بلوچ قوم گوں بندوک نہ انت، بلکہ یک مخصوص ٹولہ یا مخصوص طبقہ گوں کہ استے بندوک انت اور ہمائی خاطر آ جدوجہد کنگ اتنت۔ لہذا نیشنل ڈیموکریٹک پارٹی آئی مول مراد، آئی جدوجہد مقصد ہمیش است کہ سائنٹیفک بنیادے بلوچ قوم کہ استے بلوچ حق حاکمیت خاطر تیار کنگی انت، بلوچ حق خود ارادیت خاطر تیار کنگی انت، وتی بلوچ قومی آزادی خاطر تیار کنگی انت، تاکہ بلوچ قوم کہ استے یکجا بہ بی اور سائنٹیفک بنیادے یکجا بہ بی۔ آئی تک کہ استے ہمے انسانی حقوق کہ استے حفاظت ہم بہ بی، سائل وسائل حفاظت ہم بہ بیت۔ اے درا چیزاں کہ استے یک منشور شکل ءَ ہم آتکگ اتنت۔ اے سائل وسائل حفاظت گپ چونا ہر وقت مطلب جنگ بوت اور بوگ ءَ ایں۔ مطلب درہا موجود ہیں، ہستاں، چوشکہ ما بعض پروگرام کرتگ کہ ہما آرکیالوجی یعنی سائٹ کہ ہستاں، آ مطلب پروشگ و بلڈوز کنگ بوتگاں۔ اور دومی نیمگا تو چارے کہ سیندک و شو ریکوڈک ایں، اشی رازق سنجرانی 2008 ءَ چہ بگر تک 2023 دسمبر، انو 4-5 ماہ پیسر دورش کو کہ اے مطلب غیر قانونی صورت ءَ پوسٹ ءِ سرا بھرتی ایں۔ ایز اے ایم ڈی ءَ بھرتی بوتا، پوسٹ ءِ ریکوائرمنٹ ہمیش ایں کہ 35 سال تجربہ بہ بی، اے دوران ءَ جند ءِ عمر 24 سال بوتا۔ پد ایشی ءَ چہ ابید نوتیزی صاحب ءَ لکھتا کہ اے رازق سنجرانی گوں وتی علاقہ ءِ ذاتی مردماں آیاں گتا، ہمے لوہاں آہناں کشتا، پد اسٹیل ملر بہا کرتگاں۔ پدا نوتیزی صاحب ءَ اے ہوں لکھتا کہ نیبا ہوں داتگا من چارے کہ رازق سنجرانی دوران ءَ ہمے تانبا کہ دراتکگاں شدا چہ آیانی کہ رسید کم بوتگاں، تانبانی مقدار سکا زیادہ بوتگ۔ یعنی نہ تہنا تئی بلوچ مردم اور تئی سرکار، تئی سردار، درہا تئی ریسورسزانی سرا مان اتکگاں گوں چائنا وڑیں چیزے ءَ۔ نوں ایشرا چون بلوچ چے وڑا داشت کرت کن؟ حالانکہ تئی پارٹی تہ اختر مینگل زی، ثنا زی بوتگ، ایشاں کسا گپ نہ کرتا، اے رازقین پوسٹ سر کسے گپ کرتا، نہ دگہ کسے ءَ۔ یک ہائی کورٹ تہ ہمے مینکور کمپنی، کجام کہ چائنیز کمپنی استے، نشتگ اتن سیندک تہ۔ ایشی خلاف کہ استے باقاعدہ ثنا بلوچ، کجام بی این پی مینگل کجام سینیٹر بوتا سابقہ۔ آ کہ استے یک ہائی کورٹ تہ سی پی جتگ اتن تے۔ لیکن آ سی پی جنگ رند، واللہ اعلم چی حالات بوتگ اتن، چی پدا ایئرپورٹ ٹیکہ کہ دیگ بو، ایئرپورٹ کہ ٹیکہ کہ دیگ بو، ثنا ءِ کیس ءِ فالو اپ یلہ دا، ثنا ءِ براسر ورزہ کردا تش۔ عدم پیروی بنیاد ءَ سی پی خارج بوتا۔ آ وتی بوت کہ ہمے تئی گپ ءِ وڑ ضرور یک ٹیکہ ءِ چیزے یا یک فیور داتگ اتنت، ہمائی رند گڑا کسے آ وتی سی پی کسے عدم پیروی بنیاد ءَ کسے خارج بوتگ اتنت۔ نوں گپ ءِ مقصد ہمیش کہ اوورآل اما دیستگ اتنت کہ سیندک ءِ تہ یک مزن مقدار ءِ تہ کرومائٹ برگ اتنت چائنا۔ اور نوں باقاعدہ ہما کہ کرومائٹ ءِ جوانیں کوالٹی استے، آ درا لتگ اتنت، ختم بوتا۔ نوں کہ استے روچ پہ روچ گوشی کہ ایشی ہما مقدار استے، کوانٹٹی استے، آ کہ استے ختم بیگ اتنت۔ کوالٹی تو شتا، نوں کوانٹٹی ہمیشی ختم بیگ اتنت۔ چونکہ چپر لفٹ تک انگریز کہ استے کوئلہ ان برتگ اتنت، نوں کہ استے مثل کوئلہ ہستے، لیکن آ کہ استے تھرڈ کوالٹی یا کوئلہ ایر انت کہ آ کہ استے نہ زورگ ءِ نہ کہ استے دگہ فائدہ ایشی رسید کت کا۔ نوں کرومائٹ ہم صورتحال ہمے وڑ جوڑ بوتگ انت کہ کجام کہ کوالٹی کرومائٹ بوتا، آ درا لتگ اتنت، نوں خالی ہما، اور نوں ہما لاتیں کرومائٹ کوانٹٹی تے بچتا، آ ہم نوں ختم بیگ اتنت۔ نوں حقیقت ہمیش کہ اے درا مثل وتی پولیٹیکل گین حاصل کنگ ءِ ہاتر یا وقتی مفاد ءَ حاصل کنگ ءِ ہاتر اما کجام کہ سوکالڈ بلوچ نیشنلسٹ پارٹی بوتگ اتنت، پارلیمانی جماعت بوتگ اتنت، آ کہ استے باقاعدہ سیندک ءِ تذکرہ کرتا، لیکن عملی طور ءَ عوام ءَ موبلائز کنگ ءِ ہاتر اے سیندک ءِ کجام کہ ایکسپلائٹ کنگ اتنت، ایشی ہاتر یک منظم جدوجہد نہ کتا۔ کہ باقاعدہ سیمینار انی شکل ءَ، باقاعدہ جلسہ جلوس انی شکل ءَ، تاکہ ایشی کہ استے دارگ بہ بیت، اے ایکسپلائٹیشن ءِ کہ استے دارگ بہ بیت۔ نوں ریکوڈک ءِ 2022 تہ بوتا، ہمے نیشنل ڈیموکریٹک پارٹی فرسٹ سیاسی جماعت بوتگ اتنت کہ کجام وہدے کہ 20 مارچ 2022 تہ ریکوڈک ءِ اعلان بو، عمران خان کتا کہ بھئی، اما بیرک گولڈ ءِ گوں کہ استے ایشی ایکسپلوریشن کنا، گولڈ اور مائننگ کنا۔ تو 21 مارچ 2022 تہ این ڈی پی فرسٹ سیاسی جماعت بوتا کہ ہما پریس کانفرنس کو، پدا پریس کانفرنس رند باقاعدہ ہما یک سیمینار کرتا، مظاہرہ کرتا، پمفلٹنگ کرتگ اتنت۔ آئی رند باقاعدہ ہما ہائی کورٹ تہ یا نعمت اللہ شاہ ورسز گورنمنٹ آف بلوچستان سی پی نمبر 441 2022 یک باقاعدہ ہما آئینی درخواست داخل کرتگ اتنت۔ اور آئی تہ ہمے متن بوتا ہمے درخواست کہ بھئی ریکوڈک ءِ کجام کہ معاہدہ استے، بیرک گولڈ ریاست کتگ اتنت، آ معاہدہ کہ استے پبلک کنگ بہ بیت۔ یعنی ریاست گوشگ اتنت کہ بھئی، 25% من بلوچستان ءَ دیگ ءَ، اے چیز پبلک کنگ بہ بی، آفیشل نوٹیفکیشن تہ یا ہما معاہدہ کہ شما مینشن کتگ ات، ہما معاہدہ کہ است پبلک کنگ بہ بی، تاکہ بلوچ قوم ءَ اے چیز معلوم بہ بی اور دنیا ءَ معلوم بہ بی کہ ریکوڈک تہ تو بیرک گولڈ گوں چے وڑ معاہدہ کتگ ئے۔ نوں 2 سال آ کیس چلتا اور 18 جنوری 2024 تہ جسٹس نعیم اختر ہائی کورٹ آف بلوچستان آ کیس ءِ ایشی فیصلہ کرتا اور فیصلہ تہ ہمے کجام کہ پیٹیشن است آئرا خارج کو۔ خارج ہمے بنیاد کو کہ بھئی اے یک اسٹیٹ ڈاکومنٹ انت، سیکرٹ ڈاکومنٹ انت، ایشرا ما پبلک کت نہ کنا اور ہمے بنیاد کہ است ہمے پیٹیشن خارج بوتا۔ نوں اے درا صورتحال تہ کہ است کجام کہ یک پارٹی یک رول ادا کت کن۔ آ یک ہمے چیزے کہ عوامی حوالہ کہ است تو چون ایشرا پبلک کت کنے، چون تو کہ است ریزسٹنس یا تو یک شکل تہ کہ است ایک کجام کہ سائل وسائل برگ اتن تو یک سیاسی قوت شکل، یک پریشر گروپ شکل تہ تو کہ است ایشرا کاؤنٹر بکنے، ایشی مزاحمت بکنے۔ ہما کہ پاکستان بلوچستان قبضہ کرتا 48 چہ بگر تا روچ مروچی، مطلب تو چنچو پرسنٹ یا چنچو منٹ یا چنچو ٹائم گندے کہ اودے ڈیموکریسی یا ڈیموکریسی ءِ قدر بوتا؟ مطلب شما وتی پارٹی سرا ایر کرتا اور شما گوشے کہ ما مطلب قومی آزادی ءَ ڈیموکریسی یعنی جمہوری طریقہ ءَ گرگ لوٹاں اور پاکستان ءِ وڑیں ملکی ءِ تہا۔ تو اے گپ ءِ وت منوگر ئے کہ اودا مطلب ڈیموکریسی چلی یا کہ پاکستان ءِ جند چنچو ڈیموکریٹک ایں؟ ایز اے اسٹیٹ پاکستان ما شروع چہ دیستگ اتیں آ وڑ یک مہذب ریاست نہیں کہ آ کہ استے جمہوری اقدار یعنی کہ استے آ عزت بکننت، اہمیت بدنت۔ من چونکہ بعض یورپین اسٹیٹس ہم دیستگ کہ یک ڈیموکریٹک کلچر است، چونکہ اسکاٹ لینڈ تا یک ریفرنڈم بوتا، یا کیٹالونیا تے یک ریفرنڈم بوتا۔ پاکستان تے چوش اما سیولائزڈ اما بیہیویئر اما ایش گندگ ننتے۔ لہذا اے حقیقت است کہ ڈیموکریٹک پیٹرن تا بلوچ آزاد کنگ یک اے مثال آسانی پروسیس ننتے کہ تو، لیکن بحیثیت یک پارٹی ڈیموکریٹک کلچر ڈیولپ کنگ، آئر مضبوط کنگ یک سیاسی جماعت وتی ذمہ داری استے کہ وتی سیاسی کجام خد و خال استے یا آئے معاملات استے، افیئرز استے، پارٹی ورکر انگو یک ڈیموکریٹک سینٹرلائزیشن بہ بی اور ہما ڈیموکریٹک سینٹرلائزیشن توکا کہ استے آئے ہمیں یک ما ہر وتی کار کنا ڈیموکریٹک پروسیس گوں بکننتے۔ لیکن کجام وھدے کہ اما ریاست 1948 گندگ تا مروچ روچ کن، آئے ہر کار کہ استے آ یک مسلط یا تشدد بنیاد یا جبر بنیاد بوتگ اتنت۔ لہذا اے ممکن نہیں استے کہ یک پارٹی پلیٹ فارم ذریعہ تو یک جمہوری جدوجہد کنے اور ریاست تو مجبور کنے کہ مطلب 1920 بزور تا 2011 اس کن، 2024 کن۔ پور دنیا تا اے وھدے یک بنگلہ دیش بوتا کہ آ یک قومی آزادی شکل کسے وتی را لک و یک ساؤتھ سوڈان بوتا۔ اور ہر دو جگہ ما دیستا کہ آ باقاعدہ جبر و تشدد کاؤنٹر کتا، مزاحمتی شکل تا تب جا کے آزاد بوتگ اتنت۔ یا ایسٹ تیمور اما گندگ اتنت۔ نو اے یک حقیقت است کہ جبر و تشدد کاؤنٹر کنگ یاتر یک خالی یک جمہوری جدوجہد اے کافی نہیں انت، بلکہ ترا بلوچ درا سیاسی راہ نی کستے زورگ ضرورت است۔ شما چی سرپد بے گڑا یکی شک میں بہر و بانگی نا بلوچ ہے، ما کمو اے جستا ایر کنا کہ ایز اے قومی لیول شما گپا قومی پارٹی حوالے ہے کہ قوم تئی بازیں جاگہاں بہر ہیں نا، چون افغانستان ہوں ہستیں، ایران ہوں ہستیں، اور ہما کہ پاکستانی قبضہ ء تہا آیاں یا کہ کوہ سلیمان ء یا ادا آیاں، نو بلوچ ء چون من بازیں جاگہ من گنداں کہ بلوچ ء ہما مرکزیت اصلا نے نہ، نہ دئیگ نہ بوتا، تو پمشکہ یک شنگی تالانی ہے۔ شما چے سرپد بے کہ سیاسی حوالے ء یک پارٹی ء کجام طریقہ کار ء، کجام یک چے وڑا مطلب قوم ء را مرکزیت دات کرت کن؟ یک چیز است کہ یک سیاسی جماعت شکل تہ، ظاہر ہے، ہر کہ وتی یک آٹونومس شکل تہ وتی جدوجہد کنگ اتنت۔ یعنی وہدے مختلف سیاسی، ایران تہ بوت کہ یک، ادا یک سیاسی جماعت کسی انڈرگراؤنڈ شکل تہ یک کار کنگ اتنت یا افغانستان تہ استی۔ لیکن حقیقت است کہ ہر ادا کہ است کجام کہ اما بلوچستان گوشاں من نشتگ اتنت مشرقی بلوچستان تہ، ادا اما کوشش کنگ اتنت کہ یک سینٹرلائزیشن کس ادا جوڑ بہ بیتے، تاکہ ادا اشی یک تو سپورٹ دات کت کنے افغانستان تہ۔ پچے اما گندگ اتنت کہ اے مشرقی بلوچستان پولیٹیکلی بعضی چیز تہ کہ است ویل میچور انت اور بعضی جگہ کہ است صحیح طریقہ گائیڈ کت کنتے اور لیڈ کت کنتے۔ اور ہسٹوریکلی ہم اگر بچارے تو ادا بلوچانی کجام مرکزیت بوتا، کلات بوتگ اتنت۔ نو اے یک اپورچونٹی اے مشرقی بلوچستان اے علاقہ اے توکا است کہ اگر ادا فرض کہ یک سینٹرلائزیشن بہ بی، پولیٹیکل سینٹرلائزیشن بہ بی، آئے یک پازیٹیو اثرات ایران ہم شت کت کا، آئے افغانستان کجام کہ بلوچ علاقہ است ادا ہم شت کت کنتے۔ جی، منتوار آں شازی صاحب، بلے تو چونکہ بار کونسل اور پدا وکیلی ہے، اکثر ما ایڈوکیٹ نہ بلوچ، ہما کہ اسپیشلی کہ قوم دوست و قوم پرستان یک کوسچن مروت کرتا و تئی ایشی گوں تو ایر کنا۔ ما چونا کہ چاراں وتی فیلڈ تا لٹریچر تا چارے کمو کار بوتا نا، کہ اور تو پولیٹکس تا چارے کمو باز کار بوتا، ایدگہ فیلڈانی تو ہر جگہ چارے کمو کار بوتا۔ گڑا روچ مروچی تک بلوچی لا قانونانی سرا ہچ کار نہ بوتا، نہ کتابے، نہ ریسرچے، تئی ہر چیز کہ لا بوتگاں، تئی ایتھکس بوتگاں، ایشانی سرا کار نہ بوگ ءِ وجہ چی آں؟ پرچہ کس کارا نہ یک کہ شما؟ بلوچی لا ءِ حوالہ گوشگ ءَ؟ جی، جی۔ اچھا، نو یک چیز است کہ بلوچ کجام کہ ہسٹوریکلی اگر تو کلچر بچارے، آ کجام کہ لاز بوتا، ٹوٹل کسٹمز اور ٹریڈیشنز آنی بنیاد بوتا۔ مطلب ہمے کہ پیسرا کہ بلوچستان کہ بوتا، چہ پاکستان چہ ساری، مطلب، جی۔ آئی چہ ابید، ہمے کلچر ءِ تہا کہ فرض کہ یکے جرم ءَ کرتا، آئی سزا چے بوتا، ہمے قانون کہ بوتگاں بلوچانی، ہما قانون گاراں، جی۔ مطلب ایشانی سرا ہچ وکیلاں، اے فیلڈ ءِ مردماں کسا کار نہ کرتا۔ جی، ایشی ما ہمے گپے کہ بلوچ کجام ہسٹوریکلی اگر کجام کہ لاز بچارے، آ ٹوٹل کسٹمز اور ٹریڈیشنز آنی بنیاد بوتا۔ آئی تا پدا ریٹن کلچر نہ بوتا کہ چیز کہ استے ریٹن باقاعدہ کہ استے، کجام کہ قوانین استے، آ کہ استے باقاعدہ لکھوک بوت، چونکہ برٹش کانسٹیٹیوشن ان ریٹن انت۔ ہمے بلوچ کلچر ٹریڈیشن کہ استے گیش ہما وہدے کہ کجام کہ رولز اینڈ ریگولیشن بوتا، آ ریٹن شیپ تا نہ بوتا۔ آ باقاعدہ یک ٹریڈیشن بنیادے یا کلچر بنیادے کہ استے ایشرا کہ استے ڈیولپ کتگ اتنت یا ایشرا دیما برتگ اتنت۔ نوں موجودہ دور تا کجام کہ بلوچ لائرز استے، ادا نشتگ اتنت۔ نوں درستاں ساری یک انچو یک پلیٹ فارم ضرورت استے کہ آ پلیٹ فارم توکا کجام کونیں قوانین، لاز بوتگ اتنت، آ ٹریڈیشنل شکل بوتگ اتنت۔ یک انچو باقاعدہ ادارہ ضرورت استے، چونکہ یک زمانے تا صادق رئیسانی سربراہی تا بلوچ بار جوڑ بوتگ اتنت، بلوچ بار ایسوسی ایشن۔ آئے مول مراد ہم ہمیش بوتا کہ کجام کہ بلوچ ٹریڈیشنل لاز استے، آئرا باقاعدہ ما یک عملی شکل تا ما، یک کتاب شکل تا ما کاراں اور ایشرا کہ استے انٹروڈیوس کناں۔ لیکن رند ہما وہدے کہ یک ریاستی کریک ڈاؤن بوتا تو کریک ڈاؤن اثرات کہ استے بلوچ بار ایسوسی ایشن سرا مات تو صادق رئیسانی کہ استے آ پدا آئی کجام کہ آرگنائزیشن بوتا، ٹوٹل اسپلٹ نیمگ شو، یک کمزور، یک ویکنس نیمگ شو، اے درا کار کہ استے پش کپتگ اتنت۔ نوں ہمے کوشش ہستے کہ ایز اے پولیٹیکل پارٹی، چونکہ انو دیوانی کلات ہستے، آ دیوانی کلات اگر بچارے بنیادی آ بلوچ وتی لکھوک نہ انت، آ انگریزان لکھوکے یک لاز بوتگ اتنت، لیکن تا مروچ روچ کن آ امپلیمنٹ بیگ اتنت۔ قاضی کورٹس کہ استے ہما دیوانی کلات کہ استے باقاعدہ ایشرا کہ وتی کورٹ پروسیڈنگز انت کہ استے ہما یک سول پروسیجر شکل کہ استے ایشرا چلانگ اتنت۔ نوں ایشی ضرورت ہستے کہ یک باقاعدہ یک انچو آرگنائزیشن شکل تا ہما ادارہ شکل، ادارہ جاتی شکل تا کہ استے ہما کونیں کجام لاز ہستے، ایشرا پٹک ضرورت ہستے، ایشرا تا کار کنگ ضرورت ہستے، تاکہ ایشرا ہما یک کوڈ شکل تا باقاعدہ ہما بیاراں اور ایشرا پبلک بکنیں۔ جی، منتوار انت، وش بات ہے۔ تئی لک لک منت کہ تو آتے، مارا وہد دات و شرف دات۔ سلامتی۔ سلامت بات۔ باز منتوار سر۔